السلام عليكم ورحمة الله وبركاته شباب، لاباس عليكم بخير؟ كنتمنى ان شاء الله تكونوا مزيان، يكون كلشي هذاك. دونك ليكزارسيس 3 لا سويت ديال الكونترول من طبيعة الحال. دونك الكونترول راه ديجا عندكم لا بارتي الاولى لا كوريكسيون ديالها، يعني هاد لا بارتي هادي اللي ما شافهاش يرجع ليها. كونترول ديال الماط دوزيام تروازيام اني كوليج ثالثة اعدادي. Donc, l'exercice 3, on considère la figure ci-contre de la figure هذه. عندنا OM est égal 1,2, OB est égal 2,4, OC est égal 2 sur 3, OD. 1. Montrer que OC sur OD est égal 2 sur 3. Calculer OM sur OB. Déduire que MC et MB parallèles. Ensuite, utiliser le théorème des règles de Thalès pour montrer que 3EM est égal 2ED. Très bien. دونك نجيو لافوي ديالنا باش نعرفو اش غنديرو. دونك لا كيسيون الاول دونك لاحظوا انا كنجاوب على لا كيسيون الاول دونك مونطري كو غنبينو ان او سي سور او دي est égal 2 sur 3. دونك ملي تيقول لي مونطري خصني ننطلق من شي حاجه. شنو اللي غادي ننطلق منها بنظركم من هاد ليكسبريسيون لي زيكسبريسيون اللي عندنا؟ دونك غنطلق من هذه كتشبه لها هي او سي est égal 2 sur 3 OD. دونك راه باينه العلاقه ديال هذه مع هذه. دونك عندي او سي هنا، او سي هنا 3 sur 2 sur 3 عفوا هنا، وهنا فقط او دي عندي هنا لتحت وهنا مضروبه هنا. دونك نورمالمون هذه راه سور 1. دونك الا ضربت هنا هذه غنزلها لتحت غتولي او سي sur او دي est égal 2 sur 3. هذه الميثود الاولى. الميثود الثانيه راه ممكن عندي هنا شنو عندي او سي ايكال 2 sur 3 او دي. دونك الا قسمت هنا على او دي وقسمت هنا على او دي غتمشي هاد او دي مع او دي غتبقى لنا او سي sur او دي ايكال 2 sur 3. يعني غنلقى نفس النتيجه بلي دو ميثود. واخا بي احنا مازال في لا كيسيون الاول. بي كالكولي او ام سور او بي. دونك عندي او ام 1,6 وعندي او بي هي 2,4. دونك 1,6 ديفيزي بار 2,4. ملي جينا هاد المعطيات فوالا. لكن هنا خصنا نحيد هاد الفاصله هادي. علاش؟ لان غادي نستعمل هاد او ام سور او بي من بعد. دونك هاد 16 1,6 راه هي 16 و 2,4 راه هي 24 صافي. دونك 16 ديفيزي بار 24 راه هي 2 sur 3. كي درتي لها استاذ تبع معايا. دونك 16 راه هي 8 فوا 2 و 24 راه هي 8 فوا 3. on va simplifier يعني نسامبليفيو. شنو غنحيدو نضرب؟ on va simplifier 8 avec 8 غتبقى لنا 2 sur 3. donc OM sur OB est égal 2 sur 3. لاحظوا معايا هنا لقينا OC sur OD est égal 2 sur 3. OD هذه من طبيعة الحال، وهنا لقينا OM sur OB est égal 2 sur 3. مزيان. دونك من بعد قال لي مونطري ان MC باراليل BD. غنمونطري دونك هذا لا كيسيون سي غادي نمونطري ان MC parallèle ABD. Donc, باش يكونوا parallèles خصني on va utiliser le théorème de Thalès ou bien théorème réciproque de Thalès. يعني إلا رجعت لهاد الفيغور هادي دونك حنا في سي on a شنو عندنا d'après le théorème de Thalès من طبيعة الحال on a OM sur OB, OM sur OB égale OC sur OD. اش كيساوي هذا؟ MC MC sur BD. دونك انا شنو قال لي مونطري؟ قال لي مونطري ان قال لي مونطري MC هادي اي BD راهم متوازيين. دونك إلا كان OM sur OB est égal MC sur BD ولا égal OC sur OD
دونك راه ام سي اي بي دي سون باراليل. دونك حنا ديجا عندنا او ام sur او بي est égal او سي sur او دي كيما وريتكم قبيلات. C'est clair, il y a 2 sur 3, 2 sur 3. Donc, est égal combien? Est égal 2 sur 3. Donc d'après le théorème de Thalès, réciproque من طبيعة الحال. réciproque d'après le théorème réciproque MC parallèle à BD. Voilà. Ensuite, utiliser le théorème d'Eric de Thalès pour montrer que 3EM est égal à 2ED. Donc, la question 2, 3EM, 3EM est égal à 2ED. Très bien. Donc, شوف فين هي. Donc, normalement, هنا راه بحال اللي عندنا لا فيغور على شكل. صافي نتوما الرسم ماشي مزيان ولكن ماشي مشكل. دونك لاحظ معايا هذه هي لو بوين بي، هي بي، هذه هي بي. دونك الا كانت بي هذه نجي مع الخط غادي نلقى هنا سي، وهذه بي. دونك هذه غتكون هي دي مع من مع ا. دونك هذه هي لو بوين او. دونك راه بي دي و ام سي راهم باراليل. ديجا اون ديجا مونطري ان هاد بي دي و ام سي راه باراليل. صافي. دونك هذا اش كيعني ان الا خديت او بي سور او سي اش غيكون كيساوي؟ غيكون يساوي او ام ياك سور او دي. اش غيساوي بي ام سور سي دي. صافي. دونك انا علاش كنقلب على او ام؟ فين هي؟ ها هي او ام، ها هي عندي هنا. وعلاش كنقلب على او دي؟ ها هي. شحال كنا لقينا حنا بي ام سور سي دي؟ دونك لقيناها هي 2 sur 3. Donc E M sur E D est égal à 2 sur 3. مزيان. دونك إلا طلعنا هذه هنا دونك تولي هنا E M، هذه تولي 3 E M، يعني هذا طلعنا هنا وهذا نطلعو هنا est égal 2 E D. وهادشي اللي طلب مني نمونطري هنا. ومن طبيعة الحال خصني نستعمل لي كونيكتور هنا. دونك هنا كتب دابخي لو تhéorème d'Eric. D'après le théorème d'Eric de Thalès, on a donc alors c'est clair. Donc كيف بينا أن 3 est égal 2 ED. وهكا كنكونو سالينا ليكزارسيس. هذا هو اخر سؤال وبالتوفيق. وراه مازال جايين لي كونطرول ان شاء الله في الطريق باش ان شاء الله تمكنوا من الطريقه ديال العمل على هاد الانواع ديال لي زيكزارسيس، وكذلك تعودوا على لي كونطرول. وما تنساوش راه كاينه في فلاشين لي كونطرول الفيزيك، لي كونطرول المات، وان شاء الله في المستقبل تكون مواد اخرى. السلام عليكم ورحمه الله وبركاته.